بسم الله الرحمن الرحيم وبه نستعين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. اگر خود حس کرد دبرکه بحثی بهای نویجی کن اسلام دا که نویج چند یا مغزانت اسلام دا و که قدر و قیمت وی چنده و که فضل وی و خیر وی چنده چه که بکرتی ده بحث کن. خدای مقصود قرآن پیروز ده آشکارات کرد کوی کرنا نویجا نبتنه لسر امت اسلام فرکریه بلکه یا لسر امت بیمجی فرض کریه. یعنی بر قدر و قیمت و بهای نویج عبادت که قدیمی هی لسر گلک قوم ملت و پیغمبر هات یا فرض کرن نکو ام ایکمین امتین وكي رب العالمين عز وجل أمر كت وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة. يعني أبن كتاب بهاتي جيو فالله در حق الرستي وبيغمبريني ومحمد صلى الله عليه وسلم جيك جدانه بو خلاف ناتشون همي باوري هبو ويقين هبو كو بيغمبرك دئيتا جيو فالله أهل الكتاب شكو كتابتوانا دهات بو و پیغمبرک دیتم حتی بوان آشکارا بوی او پیغمبره یه بحثیوید کتاب وان ده هاتی حتی پیغمبر صلی الله علیه و سلم هاتی و دعوه پیغمبراتی کری بجا شنیکان دکا باوری اینا هن دکا باوری نه اینا وما امروا الا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة. رب العالمين عز وجل بيجد ود همه شریعتان دا فرمان بتشتكي الوانات بوكرن جبري هندك او پرستنا خودي بتني بكن وبعبادتي قصة كناريوي بكن وروي خوش شركي ورگرنا باوريه وبكرنا نفيجة راببن وزكاة بدن و دين الراست. يعني رب العالمين عز وجل چني شمدت في آيات دا وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة. قلت تعالى نشمدت كت قوم ملاكت بردا فرمان وانهات بكرن كو او چه بكن نويجا بكن كو او نويجا بو رب العالمين كان عز وجل وجدل عبادته وانا بو خودي بيت وزكاة مال خود ده. يعني افوات اب مديار كد كو نويج عبادته يجلق بقدر قيمته لو خودي تعالى لسال جلق قوم ملتا يفارس كريم هالوصا اف نويجا هنه يا خدان وقته ويا دست نشان كريب هندك وقتا غل شكيمات شب و روجا كدا چند نویشتنه ما پیش نویشتنی اف پیش نویشتنه هر ایکی وقت خوی جدایی هی نکو نویشه که آن همه عبادت که چو وقت در بیاده که نه نویشت فرض هر ایکی وقت خوی هی نویشه سپیده نیورو ایواری مغرب و عیشا. رب العالمین عز وجل آشکرات کد وی چنده هنه آیت لکا پیروز و مبارک دا دمی امرد کرد این الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. وتعالى بيش ما نفيش يا فرس كري السر إيمان داره السر بصرمانه نفيجك خدان وقته نفيجك خدان وقته يا دم داره. يعني هر نفيجك وقت خويه دست نشانگیری يهي وبيج قدر قيمتك بنفيجك. والحديث البيغمبر جدا صلى الله عليه وسلم جالك جرينجي وقدر بهاي نفيجك اتدا ديار كرن وجالك حديث السر نفيجك جوان حديثا ايكي امام طبراني جعقاده كوري صامت ايوات قوهيزت بيجيت بيغنبري صلى الله عليه وسلم قلت فإن ربكم يقول من صلى الصلاة لوقتها وحافظ عليها ولم يضيعها استخفافا بحقها فله علي أحد أن أدخله الجنة. رب العالمين عز وجل بيجيتن هاتشي نفيجل دموي بكت او وقت الدست نشان كري دا وي بارزيدن يعني ترك نكدن وش استياد در حق ويدا وي برز نكدن يعني ياني بنو نبتد وقت ايواري دا وي ايواري نبتد نيزگي بانجي مغرب نه يعني وان بيجت هبكت والوقت دوي بكت وباراستن السر بكت وي عهدك سر من هيك كواس بما بحشته. يعني خدي تعالى تا ديتا بدا بحشته وداخلي بحشته كتبو چون توی بکرنا نویجت خرابوید وقت وانا داد عهدك والدف خده إلا ده خده تبدا بحشته. أما ومن لم يصليها لوقتها ولم يحافظ عليها استخفافا بحقها
فلا عهد له علي إن شئت عذبته وإن شئت غفرت له. بل رب العالمين عز وجل بيجيتن وهالشيء بالدم وينكت نبيجت وقت ويدا نكت وش صستيات در حق ويدا وبرزكت يعني كبكت دهانكت يعني نيبلوت إيواري دبكت يا مغرب بانجي عيشة بدد يا سبيدي الروش بهلتن أبان بيجيتها برزكت يان هما نكت ويتشو عهد السر من نينن وأشي بما بحشي ويتشو عهد لف خدي تعالى نين خدي بيجيت أجر من فيد أزدوي عذاب دم وأجر من فيدن أزدوي غفرين. اما اوی نویجید خود درست و الوقت واند کردن اوی عهد کال دف خودی هی و خودی تعالی دیوی داخلی بحشتی کردن یعنی نویجه و خدای خطبته بحشتی نویج سببه کمروف داخلی بحشتی بیدن. حدیث دوی در حق خیرابان هر مش نویجان دا اوهاتی بخاری مسلمش ابو هریره ود گوهزن دویجید منگوه پیغمبری بو صلی الله علیه و سلم دگوتی أرأيتم لو أن نهرا بباب أحدكم يغتسل فيه كل يوم 5 ما تقول ذلك يبقى من ضرنه. پیغمبر خدا علیه الصلاة والسلام قلت بيجنا من اگر رواية بردرگه اي جوارا بقولي و هر روش بين جاران خدا داد شد رواية اگه آوه پاقش يزهلا بردرگه مواتا را بشد و تو روش بين جارا بچی سر خود في رواية دا بشي خل في آوه هنبدي اريتش تك شقري جاوي دمينيتن مرو بدیمی تا قریجی و پیس گودن تشتش قریجی نامینی ای پیغمبر خدا صحابیا گفت یا رسول الله قریش نامیده بمروی او مروی روزی پنجاره و شنید ریباره یه پاپش دا خوب شدن دیگه پاپشو بجیم بیدن. اینا پیغمبری علیه الصلاة والسلام گفتی فذلك مثل الصلوات الخمس يمحو الله به الخطايا. اذا وکی هر پیش نویجانه خدا گناهان پیشید بس خدا تعالی گناها بید غفرینیدن آنکو نویش سبب گناه جبرنی و گناه غفراندنیه. دمی تو نویجا سپیدید که ایده خود تعالی گناهیت بری اینگی غفرین دمی تو آنی برود که ایده گناهیت بری اینگی غفرین دمی تو ایوارید که ایده گناهیت بری اینگی غفرین و یا مهرا و عایشا غوصا. و الحديث قال يا مسلمش پیغمبری صلی الله علیه و سلم ود گویست هاتیه که بتر معناوه حدیثی و مرون و آشکارات کرد بشیتن هر پیش نویش الصلوات الخمس هر پیش نویش یعنی نویش بو نویشه و اینی حتی اینیه و رمضان حتی رمضانه اوه گناهت نبرا خدا جدبن اگر مروف خوش گناهت مازن تدباش لو علمات بجن اف حدیثت هنه بحثی گناهت بچی کرد بحثی گناهت بچی کرد خودی تعالی دی بوده گناهت اجبه اش نویش بو نویشه خطبه بو خطبه رمضان بو رمضانه دی خود تعالی گناهت نبینو خرق اجبه بله اگر بی مرو دی خوش گناهت مازن دا بیده باش کبائر نگرمن یعنی شرطه تو کبائر را نکید و بو گناه جبرنا كبائر وقناهت مازن مروف بيتفي توبه كاجد وشو قناه بيتا داري ودوباره نكتبه واگر حق خلقي تدا بيتن حق وانا بزغرين تبه. حديث السيئ النقطة السيئ ام بحث بكين سر نويجي اويا مسألة مروف نويج هنكت كاروشا قيامت دي ماستيريوي چه بيتن و در حق اوي كسي داري باوري یه باوری بنویش نبید در حق اوی کسی دا یه باوری بنویش نبیدن و بکر نوان را نبیدن هجماره که آیت و حدیث هنک و اف کسی هم مروبه که کافره و یو اسلام چود گلیک نینه و الاخرت جیوی جهنمه او مروبه باوری بنویشانه اینیدن و نویشانه کتن آیت و حدیث گلیک تایی سر که اف مروبه که کافره و یو اسلام چود گلیک نینه و اف اسلام درد کبید و الاخرت جیک جيوي جهنم. لو هذا كده رب العالمين عز وجل بحث جهنميات كت دمي أو أجرن شون خوب جهنم فات بوهزن ودبيجن وإيش سبب مازن شون أبو جهنم شو نكرنا نبيجابو دمي بسيار جديد تكرن ما سلككم في سقر قالوا لم نكن من المصلين قلتن أو شو هم بلينا آجر جهنم هم بنا صوت آجر جهنم دا قلتن أمش نبيشكران نعم يعني شو نوام بو جهنمش برنده بود چه دیوان نویش ند کرن ایدن او مروبه نویش آنکه باوری بینه اینی حق وانا نرا بیدن رجا قیامت جهوی مروبی جهنم ما سلككم في سقر قالوا لم نكن من المصلين ابد شو اما حكم ننویش کری دلوری برفرای بحث حکم ننویشکاری بومکتن
حكم ننويشكاري شيء. الحديث جابري دا أو مسلم جفات جهزيدن پیغمبر صلى الله عليه وسلم بجيدن نابرا ظلام كفر وشرك دا نكرنا نفيجيا إن بين الرجل وبين الشرك والكفر ترك الصلاة مانا نابرا ظلام كفر وشرك دا نكرنا نفيجيا مروفي دا نابين الكفر وشرك نفيجا اگر نفيجا نكت خلاص ديش إسلام در كيدن اف حدیثه که صحیحه جبروی چنده همی زاناین اسلام لوی باورینه که هچی باوری فرض بونان وی جنبید او کافره و حکم مرتد سرده دب جرینان یعنی هر کسی که باوری فرض بونان وی جنبید بجید نویش نفرزان یعنی باوری نوی جنینه همی زانات متفقن که اف مروه که کافره و دیش اسلام در کبیدن و حکم مرتدیه چاو اف مروه هده در کشتن مروفی هدیه در کشتن و وقت دیده در کشتن جیک سریوی ناشون کفن ناکن نویجل سر ناکن بخ مقبره بسلمانه جیک نوشن دیبن نهاده کل نهاده نهده دا درسته؟ بو چی؟ چکو مروفی که کافره اوی باوری به نبیدن فرض بوناوی اوی آغابریه همی علمای بسلمانه متفقن ویچنده دا و خلاف سر هنده اگر کسی که بید باوری فربونان ویجه هبید بلش بخیرتی نکرد خلاف یاد به چنده داهی اوی باوری پینه شک دانی او کافره اما اوی باوری پیهی و اعترافت کرد نویش فرضه و دوید بتکرن و باوری ها پیهی و بسرمانه خود دانید بسرمان و جدیباوت بسرمان بلی ناکرد بو چی؟ بخیرته سستاری ناکردن زرق ویلی ناده اوی خلاف ورسر هندک زانات بشن اوی جیوکی بیه یه باوری بنویشی نهی و دلیل وانا ظاهر حدیث بوریه او ما بحث کردی کتنا بین مروفی و کفری و شرکت نکردن ویژه دلیل وانا اویه بجن او مروفیش سستایی جنی ویژانه کرد وش بخیرتی جنی ویژانه کرد ده هر کافر بیدوش اسلامی در کبیدن و دلیل وان و ظاهر حدیثیه و اف مروفی هنه پیغمبر علیه الصلاة والسلام بجن بین و کفری و شرکت نکردن ویژه او هنه هندک زانا بجن بلی جمهور زانایان چه بجن اویش بخیرتی ویژان نکرد و باوری فربوناوان هبید کافر نابید مادام باوری فرض بوناوی هیا کافر نابید بلش مروفت گنهکار دیده هجماردنه و حکم زناکر محصنه بجا مگودی خلاف آسر اویش بخیرتی نکد الدفوانا اوید بیشن کافره طبعا او جوی کی بری خویه دیده کشتن نویجو سرششتن و کفن و نمابارا بسرمادانه ده بجاقه نبخر دیالای نگرم سرایوان اوید بیشن اوجی کافره اما اوید بیشن کافر نابیدن باوری یا فرض بونان ویجی هی باشتی بخیراتی نکرد اوید بیشن کافر نابیدن اوید بیشن نایده کشتن جی بلکه حکم زناکری محصنه آنکو اف مروفی هنه هر وکی ظلامه که بجن یا جنگه کاف مرزنایت کردن اف مروفی هنه دیتا رجماندن دیتا کشتن بلی دنی ویجل سرکن دی سریویشون دی کفن کن دی مبارا بسرمانا بشیرن بوچی طبعا دي هاري تاكوشتن خواهش بخيلاتي جناكات طبعا دي بالي ديال اغبان وبيجني وتوبي ودي مروفا كزانافري كانت ابو باغ بيتو حتى دما يجي حتى خلاص ها ما اسهر ناكن قوتش لك كان خلاص دي مروفي كوجن بالي فرقيتش دي مروفي سريوشون مروفي سركن كفين كان مباراه بسرمان باش وهندك زاناي دي هر جوانا اويد بجن كافر نابيت دي بجن او كافر نابيت ونايدا كوشتنش اوید بجن کافر نابید هندک شوانا جیک شنیکا بجن نایده کشتن جی بادی چه لیکن بلی دید بیده گرتن و دیده تعذیر دان یعنی بجا که جلد دانه سجن کرنه نفی کرنه جیوی بن حتی او گناه خو بهیدید و توبه بکت و قصد نفیشه بکتر به ایدن نکرنا نفیشی گله که مازنه تو حضر بکه علمای بسرمانا لسر فی مروفی خلاف شینه که کافر هم کافر نینه این چه گله که مازنه خطره که مازنه لوانا چی بید بروف صاحیت نویجه دابه کرد هم بیشین مبایی یا پیهی و هم بسرمانی بس همه مادم کافر نینه ما هنده کافرین دکانه که نه دکا گودی ده کافر جی بیدن و اگر خود کافر جی نبیه که حکم اسلامی بید بیا کشتن ایدن ده تو صاحیت نویجه خود آنگی و خمش نویجه خوب خوی و آنا وقت وانا دابه که چونکی نویجه نابین مروفی و کفری و شرکی دا رب العالمين عز وجل
نویجت راست و درست که پیغمبر علیه الصلاة والسلام بهادی رستمه بکد و شما قبیل بکد. آمین آمین والحمد لله رب العالمين والله أعلم.